ہے نا نامرادا۔ السلام علیکم۔ ہے وے نامرادا، توں کتھاں ویندا پئیں؟ اے 6 مہینے ݙو ݙیہاڑاں دا کم ہے میݙا، میں اُݙاہیں ویندا پیاں۔ پچھے میکوں کیتی ڄل، میݙا جگاڑ ہی لوائی ڄل۔ ڄلدے پئے ہیں، تیݙی جاہ ہی بݨوا ݙیندے ہیں۔ ڄل پچھے، ڄلو۔ ہتھ پکڑ، ڳالھ سݨ، میݙے نال ذرا ہیلپ شیلپ کروا گھنیں، میں بندہ معذور ہاں، کم نہیں کر سڳدا، ٹھیک ہے نا؟ ڄل۔ نال ذرا کم شم ہیلپ کروا گھنیں، ٹھیک ہے نا؟ ضرور سائیں، ضرور، ہاں۔ ضرور۔ میں بندہ معذور ہاں۔ ہے وے نامرادا، میں کم کیتا کݙہیں نہیں میں، اڄ ڄلدا پیاں، توں میکوں ڈھیر ٻلہائی رکھیں، توں آپ کم کوں چھکی رکھیں۔ ٹھیک ہے جی۔ ڄل۔ ݙاڑھی چنڳی کپواویں میݙی۔ ہاں۔ ہاں۔ کتھے گودا؟ او گودا پاݨی مریندا کھڑے۔ سامݨے کھڑے؟ جا، جا۔ ایہو ہے گودا؟ جا، جا۔ نامرادا، تہاݙے گودے پتہ نہیں کیہو جہے ہن۔ سلام علیکم گودا سائیں۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ہے وے نامرادا، تھڳڑی دا بھولوں کتھوں ڳول آئیں؟ اے گودا، تیکوں تھڳڑی دا بھولوں نظردے، کینجھا بندہ ڳول آیاں، ٹاٹݨ مزدور ہے۔ توں زیادہ ٹر ٹر نہ کر، اینکوں گھن کݙے آئیں ہݨ؟ گودا، اے کم تے لو، غریب ہے، دعا کریسی تہاکوں۔ چلو ٹھیک ہے، غریب ہے تاں، چلو کم کرو، میں ݙیہدا ہاں، روپیہ بھر کے توں سٹ، ݙیکھاں کیویں کم کرݨے، وہی ݙیکھاں تے کوئی ݙیکھاں۔ ہے وے نامرادا، میݙے نال ذرا ہیلپ کروا گھنیں۔ توں نہ ہیلپ کرویسیں، میں استاد نال ڳالھ بݨا گھنساں۔ تیکوں کڈھوا چھوڑیساں، میں کھڑ ویساں، ڳالھ سدھی ہے، میں نال ہیلپ لازمی کرواویں۔ ٹھیک ہے، ڄل۔ ہاں۔ تیکوں ہݨ چھٹی ہے، توں اپݨا کم کر، میں اپݨا کم کرݨا، گودے میکوں روپیہ بھر سٹ۔ ہاں، ٹھیک ہے۔ توں ڄل۔ کم تے وݙا اوکھا ہے۔ استاد نال ڳالھ بݨا گھنسوں، استاد پاک سوں ذرا روپیہ چھکوا گھن۔ یا گودے کوں سٹ مریسوں، حرام کھادی کھڑے گودا ہے۔ او دھاڑ وے۔ اے وݙا اوکھا کم ہے۔ کیا کروں یار، مزدوری وݙی اوکھی۔ روپیہ نہیں چھکیندا۔ استاد ادھا چوں کھڑے، او دا ادھا چوں کھڑے۔ کہیں کوں آہدا ڳالھ بݨے نہ، اڄ تے ݙیہاڑی کپاؤں۔ سلام علیکم استاد صاحب۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ہیں سئیں استاد صاحب، میں اڄ کم تے آیا کھڑا ہمی۔ روپیہ بھریاں ݙیہاڑی کپاوݨ خاطر۔ روپیہ نہیں چھکیندا، ایہو تے چھک ݙیو ہا ذرا۔ ݙیہاڑی توں گھنسیں، روپیہ میں چھکاں؟ ݙیہاڑی دی کیا ڳالھ ہے؟ میں ݙیہاڑی گھنساں، گودے دی سیمنٹ دی ٻوری ویچ کنے پیسے تیکوں ݙیساں۔ ہاں، میݙی ݙیہاڑی توں ادے کپوا، میں تیݙی کپویساں سیمنٹ دی۔ ڄل ہاں ذرا چھکوا۔ میں نہیں چھکیندا، گودے کوں آکھ، ٻئے کوں آکھ۔ گودا سئیں سلام تھی ڳیا۔ ہیں سئیں، تہاݙا مخلص مزدور ہاں۔ ایہا روپیہ تے چھک ݙیو ہا ذرا استاد دے نال۔ ایہا میݙے کہ میں نہیں چھکیندا، ݙیہاڑی کپیندا ہمی میں۔ تہاݙی مہربانی ہوسی۔ ڄلو ہاں ذرا لہو ہاں۔ اچھا ڄل ڄل نامرادا، غریب ہیویں، چلو ݙیہاڑی کپا۔ ڄلدا تاں کجھ چھک رہیا، تیرا مرݨا بھوڳ ݙیواں۔ میں پاݨی مریناں، تساں روپیہ چھک استاد کوں ݙیو۔ ڄلو۔ ٹھیک ہے، اچھا ٹھیک ہے۔ حرام کھادی پئی ہیں۔ اڄ حق حلال دی کر ہاں۔ ݙیکھو مزدوری کیویں تھیندی ہے، چھک ریڑھا۔ تیݙا مرݨا بھوڳݨا، چھکیندا ہݨ کیا کراں؟ چھک، چھک۔ سلام علیکم۔ ہیں؟ ٻالیں دی طبیعت خراب ہے؟ ہݨے آیا، ہݨے، ہݨے۔ گودا، ہݨے جے فون آیا پیا، ٻالیں میݙی طبیعت خراب تھی ڳئی۔ میݙی ݙیہاڑی ݙے چھوڑو، میݙے بھرا دی ݙے چھوڑو۔ ٹھیک ہے نا؟ میں نا ٻالیں دی دوائی گھندا۔ ہے وے، ہے نامرادا، ہے تیرا بھرا؟ جا، جا، گودا بھرا ہے میݙا۔ پکی ڳالھ ہے؟ جا، جا۔ چلو ٹھیک ہے، ݙیندے پئے ہیں۔ تیݙی نال، تیرے بھرا دی نال؟ جا، جا، ݙونہیں دی ݙے چھوڑو سئیں، انہیں ٻال بیمار ہیں، میݙی نال کٹھے بیمار۔ چلو، اے گھنو۔ السلام علیکم۔ بس چھٹی the time تھی ڳیا، حساب ݙیو۔ ہے وے شکاٹا نامرادا، او جیڑھے بھرا اپݨے کالو کوں رلائی ودا ہاویں، او تیݙی ݙیہاڑی کیتی ڳئے، اپݨی کیتی ڳئے، اوں آکھیا میݙے ٻال بیمار ہن، پیسے ݙے چھوڑو، میں دوائی وی گھنداں، بھرا دے نال لیو، اوندا کم میں کھڑا کرینداں، کیویں حال ہے، کیجھا مزدور گھن آئیں توں؟ گودا، او میݙا بھرا تاں نہ ہا، او تاں رستے ٻیٹھا، میں اوکوں رلائی آیا۔ او میکوں چونا لا ڳیا ابا او۔